ہمیشیں، خدا شمارا خیر بداں۔ منا شراب گوشی ہمشی پیش کشت و واجہ لب دا لب ایری کو واجہ سر کشے، ہمے کہ شرابا چہ مست بی، چہ جاگہ پاد اتک، وترا جاندری کو، گد شبگردی، ہمے گداں کہ شپا گورا کنن، شپ رنگاں سیاہاں۔ شبگردی واجہ شب روی اش گدی گورا کتاں۔ سرا چہ دپ پاد پنچا بو سیاہ۔ داب حیات سیاہ، ہشکیں سیاہی توکا کلاں پنہان بو، گار بو۔ مکمل مسلح بیت، مسلحی وترا کت، زہم و خنجر و تیر کمان و درو، ہما نقاب ہم دپکہ، واجہ دپکہ ہم مشکی ہیں، واجہ سیاہیں وتی دیما بست و زہم و خنجر و کمند و کمان و تریکش و تیر و درو چیزی زرتاں، وترا آمادہ باشت۔ آہستہ دری پچ کو، چہ عمارت سیڑھیاں چہ سرازیر بیت، ات چیرا و در لوگی پچ کت و الماس خانی کلاں فراموش کو کہ الماس خانی کہ آئی پشتا ترگیں۔ الماس خانی شمشت، بسم اللہ ای گوشت و پادی من کوچہ آں ایر کو۔ کوچہ ایر کت و راست کوچہ گپت، ہر جاگہ پہ نظر آئی شر ات سنجت، ہمونگو شو۔ ہر جاہ مگا آئی نظر شر بی۔ صیاد وار گوشی، چو صیادانی پیم گوشی قدمی ایر کنان کت و نزانت کہ من پہ کجا روگوں۔ جذبہ محبت آئی ہنچو راہ برت و داں رست بہ دہنہ میدان یا میدانی آتک دیتی، قدمی ہم میدان ایر کت و رپت پشت دیوال یا باگی رسے۔ پشت دیوال واجہ باگی رست و او کجا رستگ؟ پشت دیوال شو باگی رست۔ ہر چے لوٹتی کہ گزر بکن، نتونتی اودا چہ بگوزی۔ گوں وتی گوا حتماً اے ارسلان پیش چہ اے کشگ نبیتگ، بل نی وت و کشگ بئے۔ او تی کشگ بئیگ نی وا حتمی ایں۔ اے باگ، بہ اے باگا برو۔ ہرچے بادا باد۔ او کمندی جت واجہ خنجری ہم دستا کت، آئی سرا بستی کڑئی کو دور دامی دیوال سرا واجہ چو ہلکہ ہلکہ چو گرنچ جنانی کت و چو زلف دلبران چہ دیوار باگا دوری دات و کمندی جت و بندی کت دست و با آئی جتی چو مثل یہ مرگے گوشی سبکیں برزا شت و لاپی پہ وتی دیوال سرا ایر کو و باگ توکا نظرے دوری دات۔ چارتی باگ کئی ایں؟ نظرے دوری دات، صاحب کتاب شعرے نویسی، نیست در خانہ دلم جز یار، لیس فی الدار غیر الدیار۔ گوشتی کہ ادا دے کجائیں، تعلق بہ کئی ہستیں، ہرچے بادا باد، وتارا پہ خدای سپردی کت، چون مثل مرگے گوشی سبک روحیں، سبکیں سرازیر بیت۔ پادی من کوچہ و خیاباناں، گلیاں، باگے ایر کو، دستیاں بہ زہمیں بند سرا کہ دستا مردم گری، دستی آمادہ باش، زہم سرا ایر کو کہ یکی اگہ درات، باید آمادہ ببیناں۔ واجہ زہم سرا ایر کو، بسم اللہ ای گوشت و لگے پر روگا باگ توکا۔ چینچو ہمے کوچہ و خیاباناں ہمے باگیگاں گلیاں رپت۔ نزانت کہ من پہ کجا روگوں۔ گوں وتی گوا نامرد، اے باگ کئیگیں؟ من کجا روگوں؟ پرچیا در اے باگا یک مردمے نیستیں؟ اے کجا منطقہ ایں، کجا نقطہ اے شہر ایں؟ مثلاً ہرچے فکری کو کاری کتی، فکری بہ جای نرسے۔ او ہر نیمگاہی دلا برت، اے روگا لگے۔ رپت تا در برابر آئیگا یا مزنیں محلے، لوگے، بنگلے ظاہر بینا، قصرے مزنیں آئی دیما ظاہر بیت۔ واجہ اشی داں رپت اشی لوگ آئی دیما ظاہر بیت، دیتی کس نی باگا۔ بالاخرہ در برابر آئی کہ قصر کہ نمودار بی، قصر دیتی مزنیں، محل مزنیں، مزنیں کلاتے دیتی۔ و کہ آئی ایوان، آئی قبہ، آئی منارہ، آئی دیوال گوں سپر ءَ اوشی برابری کنن، چوش سری پہ آسمان ءَ کشن، چہ مزنیں محلے، مزنیں کلاتے دیتی۔ اوشی منظری دید جز خلوتگہ یار، بود بنای فراغش معمار۔ حسن چشمک زن ایوان درش، عشق جاروب کش رہگذرش۔ شوکیں منظرے دیتی، چو ہنچیں منظرے آئی دلا لگت، گوشگاں خلوتگاہیں آئی یارے، آئی بنا گوشی ہنچو گوشی خلوتیں، خلوت کتا چو معمار، معمارا گوشی حسن چمک من جنگا لگے چو ایوان درش، عشق جارو کنگا لگت چو مثل رہگذر پیما گوشی۔ رپت گوشی داں پادا واجہ کلاتگا، عمارتگا رست۔ قدمی ایر کو، پاد ایر کو بہ سیڑیاں، بہ پلیاں، رپت برزا۔ ہرچے در آ کلاتا، آ لوگا، آ عمارتا، لوگ و کمرہ اڈ کتگ اتاں، ہرچے ایدم آدم عمارتا ترے ہچ کسی ندیت۔ تمام اتاق چارتاں، تمام کمرہ، اتاق، کوٹی، درو تاریک و تہار اتاں۔ یک طبقے دگہ بستر رپت، بالاتر شو، یک طبقے بستر سر کپت، بستر شو۔ رپت تالارے بازیں مزنیں و خوشگلیں شریں پر زیب و زینتیں دیتی، سکیں شریں تالارے، یعنی مزنیں چیے دیتی۔ و کہ دیتی بازیں چراگے اودا روشنیں و اودانی جاگہ ءَ واجہ سوچکیانی دیتے، دیتیں وتیں دیت و گدازیں ہر نیمگا سوچکی و خوشبوانی بو، مشک و عنبرے در ہمے عمارتا در حال تاب و پیچ ہمے دیتانی۔ و دیتی پردہ ہم حریریں، شوکیں نرمیں پردہ من دیما تالارگا آویزاناں، لونجاناں، تالار دیما لونجکاناں، پردہ حریریں نازکیں لونجاناں۔ دراتکگاں و یہ نالہ جانسوزیں، یہ پریاتے نالہ پریاتے، یہ جانسوزیں انچیں نالہ بہ گوشا رست کہ وشگاں چہ پشت پردہ ما آیگیں، ہنچیں آوازے کہ چہ آئی اثرا چہ نزدیک ات کہ جان گوشی امیر ارسلان در بیائے، ہنچیں آوازے چہ پردہ پشتا چہ ما آیگیں۔ و گوشتی، بروں بگندوں اے آواز کئیگیں، یعنی چی؟ بروں گندوں اے آواز چی یے؟ کئیں کہ در اے وقت شپ، در اے باغ، اے اندازہ بہ نالگ و پریات کنگیں، پریات و نالگیں۔ گوشی، این چه صدا بود که جانم بسوخت، از اثرش روح و روانم بسوخت۔ گوشی، اے چه آوازے؟ اے چه آوازے کہ من جان ستک، من جان و دل من سچگیاں۔ چہ اثر آواز روح و روان منی سچگیاں۔ بروں بگندوں اے آواز صاحب کئیں، پرچے پریات کنگیں، چہ درد ایشی ہستیں۔ پشت پردہ رپت، لنککی وتی دستی دراج کو، ہمے گوشہ پردہ ای گپت، آہستہ کرا چستی کو، نظری کو، تالارے دیتی، سکیں بازیں عالی و عالیشانیں شوکیں کہ چہ شم و چراگا بازیں شم و چراگے روشن ات و پرشاں و پردیاں تمام ریشہ مروارید و مرواریدیں گوشی سبکاں آبریشمیں ریشگا گوں دوتکگ اتنت و ہمودا آویزان اتنت۔ و میز صندلیاں تمام طلاہ اودا پرچتگ اتاں۔ در برابر تختا، برابر آئی ء تخت طلاہیں ایرہ۔ بہ تخت سرا نظری کو دیتی چمی بہ آفتاب جمال و زلف خال ملکہ آپاک ء کپت کہ گوں گدا نازکیں حریریناں سیاہ پوشین و سری ہم ڈنا کتہ، برہنہ کتہ و گیسو و زلف امبریں آئی ء گوشی کوپگانی سرا چو رتکگ انت و چو شپ عاشقاں بہ اطراف ء وتی رتکگ انتی، جام شرابے ہم دست ء انتی۔ اشک ارس چو سیلاب پیما، توپان پیما، سیلاب پیما، اشک گوشی خونے چہ چماں آئی ء سرازیر انت۔ گوشگ ء گوں خدایا گپ کنگ ء گوشگ ء گوشی، اے پلک کج رپتار، اے سپر گدار، تاں کدیگ ء گوں من چو لیب کنے، بازی کنے؟ یک سوالی ہستیں کہ بجائے شراب زہر من پہ وتی گلگو گٹا ریچگاں۔ ساعتے یک لیبے یا بازی گوں من کنے۔ فغان کہ از حرکات سپر کج رفتار، پریات کنوں گوشی حرکاتاں کہ گوں من کج رفتار کنگیں۔ فتاد طرح جدایی میان من یار۔ گوشی کپتہ جدائی منیگ و منی یارے، منی دوستے۔ زمانہ پیش من آورد ہمچنان روزی۔ زمانہ بیتیں کہ منی کرا کئیت انچیں روچے کہ روز روشن من شد بہ معنی شب تار۔ چہ روچ روشن پہ منی کرا بیت چو مثل شپا تاریکینا، تارینا۔ شب دراز و دیو آدمی و پری۔ شی شپ دراج انت چو مثل دیو، مردم و پری۔ بہ واب راحت وپتگاں، من ہم چہ جدائی ء وتی یاریگ ء آگاہ اوں۔ کسے کہ بی رخ یک دم ہم قرار نبود، کسے کہ بے آئی ء یک لحظہ من ء قرار نیستیں، برفت کار مرا با فراق داد قرار۔ رفت گوشی کار منی ہم پہ جدائی ء، جدائی داتی و ما جدا بیتیں۔ گوشی اے جوان رومی، اے جوان رومی، تئی بلا پہ منی جانا، اے کاش کہ من ترا مدیتیں و من ترا مزانتیں۔ در اے شہر و منا لوٹے تو بشتیں من کلیسائے توکا جام زہر من نوشتگ ء وتارا چہ دست ء جدائی ء تئی ء آسودہ وترا کتگ ء۔ اگر وقت نظارہ ات مردہ بودم، ز دست فراق تو جان بردہ بودم۔ اگاں وقت ہست ات تئی نظارہ کہ من ترا دیتگ ات، مرتہ بیتگ توں، چہ دست ء تئی جدائی ء جانوں ہم برتگ ء چہ دنیا رپتگ توں، چہ دست جدائی ء راحت بیتگ توں۔ شہ اے امیر ارسلان، قربان ببوں تئی، نرفت تا تو برفتی خیالت از نظرم، برفت در همه عالم به بیدلی خرم خبرم. نه بخت دولت آنم که با تو بنشینم، نه صبر طاقت آنم که از تو درگذرم. بلای عشق تو در من چنان اثر کرده است که پند عاقل و جاهل نمی کند اثرم. قیامتم که به دیوان حشر پیش آرند، میان آن همه تشویش در تو مینگرم. واجہ گوشی چہ وقتی کہ من ترا دیتہ، منا آرام و قرار نے، چہ دستا تئی جدائی گا ہچ واب و آرام و نیستیں۔ اے امیر ارسلان، قربان بباں، نہ رپتے تو کہ برپتیں تینے، چہ منی خیالا چہ، چم نظرا چہ برپتیں کہ در تمام دنیا بہ بے دلی کہ تئی خبر منا برسی۔ نہ بخت آہیں کہ دولتوں، آہیں کہ گوں تو بنندوں، نہ صبر و طاقتوں ہستیں کہ چہ تو ترا فراموش بکنوں، در بگذروں۔ تئی عشق بلا چو منی توکا اثری کتا، نہ تونوں دست چست بکنوں چہ تو، نہ پند نصیحت عقلمند و جاہل ہم منا ہچ اثر نکن۔ قیامتا کہ بہ دیوان حشر پیش کاینتیں و میان آ تمام تشویش بر تو مینگراں۔ شی میان آ تمام چیاں پدا ہم من ترا سبکاں چارگاں۔ شی بلایت بہ جانم قربانت گرد، تئی بلا پہ منی جانا قربان ببوں من۔ صد حیف کہ یک رندے دگہ منی چم بہ جمالا بے مثالیں گا تئیگا روشن بیاں، این من ترا دگہ برے گندوں۔ نہ تو دگہ بہ نزد من ہم من زانوں تو نیائے۔ خواہی آمد و نہ من تونوں پیش تو بیاؤں۔ کہ رہ دہد سوی آن سایه همایی مرا، به وصل او که رساند مگر خدایی مرا۔ به ظلمت شب هجر از حیات وصلم دور، فغان که هجر رهی نیست رهنمایی مرا۔ واجہ القصہ ہمے پیما گوشی، آئیا ہمے اندازہ شعری وانت و گریتی کہ آست ما کانون سینہ امیر ارسلان ہنچو کپت کہ بے اختیار پردہ چست کو، داخل بیت و سلامی کت۔ داں صدا امیر ارسلان بہ گوشا ملکہ رست، سری چست کو، چمی بہ قد و قامت و سر و اسا سیاہ پوشیا کپت۔ بے اختیار لوٹتی پریاد بکن کہ آ سیاہی کئیں بیہوش بیت۔ امیر ارسلان دیت ملکہ ترست و شدہی وجہ وتی مشکی چہ دیما دیر کو، پچ کت۔ ملکہی چو جان شیرین در بر گپت۔ چند بوسہی گوشی آبداریں چائی لنٹاں چہ گپت و رخساری بوست و گوشتی، واجہ ایش ما قصہ، قصہ ہمیشہ جتگاں، بوسہانی نام من نہ گپتاں، تو شر نہ بلکیں، بلے گوشگ لوٹاں چونکہ کتاب ءَ لکھتگاں۔ و گلابی گوشی بہ صورتا جت تا ہر دوئیں چم ملکہ چو نرگس شہلا گوشی پچ بیتاں۔ داں ملکہ ارسلان دیت چہ جاگہ ءَ گوشی سٹ کتی و در برابرا تعظیمی کت و گوشتی، احترامی کت، گوشی بلاتی پہ من جانا شما کجا و کلبہ اے حقیر من کجا، مگہ این شپی شب قدر بیتا کہ تو اتکگئے و کئے چطور مشتاق و پریشان بیتگوں، چطور بیت کہ یاد من کت؟ امیر ارسلان آئی گوشی در بغلا گپت و صد بوسہ لال گوشی چائی لبا چہ گپتی و گوشتی، شی قربان و من غلام تئیوں، عشق تئی منا بہ تئی خدمت آورتا۔ فرخ لقا گوشت، درد تئی پہ منی جانا، چہ کسی ءَ شمارا بہ قصر منی راہنمائی کتہ، منی لوگ کلات ترا راہنمائی سوج داتہ؟ آیا خواجہ کاووس، خواجہ طاووس کہ ادا بلد نیاں۔ امیر ارسلان کندت، گوشتی، بہ جان تو قسم، وتوں چہ لوگا خواجہ کاووس تک تنہا اتکوں، ہچ کس ءَ منا راہنمائی نہ کتہ۔ ملکہ ءَ گوشت، قربان، تو وت بلد بیتگئے، زانتگئے؟ امیر ارسلان ءَ گوشت، کمند عشق تو منا کشتگ و ادی آرتہ، من نزانتہ من پہ کجا روگوں۔ عشقا تئیگا پہ منی سرا جتہ، بے اختیار چو گنوکانی وڑا کدام کوچہ ءَ ارتہ، نزانتگوں کجا من روگوں۔ ناگاں پشت دیوار باگ رستگوں، ہرچے لوٹتگوں دیما بروں، گوست نہ کتہ۔ کمند اوں دور دات، راست بہ خط مستقیم اتکگوں داں پشت پردہ۔ تئی آواز اوں اشکتہ کہ ہمشاں داخل بیتگوں۔ اے پیما چویں چیزاں و عشق بازی توکا عجب نئیں۔ ملکہ ہم گوشت، زہی رتبہ عشق، اللہ، اللہ اکبر۔ خب جوان، من اشکتہ الماس خان حرامزادگ ءَ چہ تو التزام گپتہ کہ مردم کہ رند چہ روچے روگا چہ لوگا نباد ڈنا بیائے، تو چہ الماس خان ءَ نہ ترستئے کہ ادا اتکئے؟ امیر ارسلان ءَ گوشت، بلا تئی پہ منی جانا، الماس خان کئی کچکیں کہ من چہ آئیا بترسوں؟ کشگ ہم بیتوں، پدائے تئی یک ٹال میدیے۔ تئی یک ٹال میدیے، گوشی من جان پدائیں۔ سر چه باشد که نثار قدم دوست کنی، این متاعی است که هر بی سر و پایی دارد. تا دامن کفن نکشم زیر پای خاک، باور مکن که دست ز دامنت بدارم. شی سر چی ہستیں کہ نثاری بکنوں وتی پاداں، وتی دوستے ہاک پاداں۔ اے متاعی ہستیں ہر سر و بے پائی یا سرے پریں۔ تاں دامان کپنے مکشوں وت سرا، باور مکن کہ چہ دست چہ تئی دامنا من چست بکنوں، یعنی تئی عشقا چے۔ ہمے پیما التزام وہد متا دات و گوشت و پرواہ اشی نداروں۔ التزام اشی داتا، لیکن پرواہ نداروں۔ ملکہ جست کو قربان باں۔ آ شپ من کلیسا امیر ہوشنگ کشت۔ خواجہ پرچیا بو کہ اے گوگا برپا بیتا، خواجہ ہم بہ چہ کار تو کئیتیں؟ امیر ارسلان ءَ گوشت، دگہ اے کار شیطان بیت، مقدر بیت کہ گیر بکپوں۔ امیر ارسلان ءَ آ چے بہ سرا اتکگ بیتگ ءَ تمامی قصہ بیان کتاں، پہ فاروق لکا گوشتنت۔ آیاں گو قربان ببوں من، تو پرچیا درے باگ تک و تنہا نشتگے؟ کنیزاں، خواجہ سرایاں، تئی نوکر من کجایاں؟ تو تہنا درے باگا چے کنگے؟ ملکہ ءَ گوشت، قربان، من ہمے کہ اشکتا تو گرپتار بیتگے، دگہ تمام چہ تو برتا، من زانتا دگہ من تو پدا نہ ملیں۔ بہ بہانہ امیر ہوشنگ ہے گریتگوں، کسی موت کرا نشتہ۔ و تئی دردا منی توکا ہمے اندازہ اثر کتا کہ من اشکتا تو نجات حاصل کتا، اندکے ما آسودہ بیتگوں، لیکن یقین زانتگوں دگہ ترا من نگندوں۔ چہ دیدار تئیگا دگہ من مایوس بیتگوں۔ اے شپی قصروں خلوت کتا، تنہا کنیزانوں ہم چہ باگا ڈنا کتگاں۔ یا دکتے موشتی پراگا تئیگا شعر بوانوں، شعر جدائی۔ و زاری کنوں کہ الحمدللہ تو اتکگے۔ ہمے طور بہ گفتگو مشغول بیتاں کہ ملکہ ءَ جست کو، بلات بہ جاناں، گوں قمر وزیر ءَ چطورے؟ امیر ارسلان ءَ گوشت، قمر وزیر کمال مہربانی ہستیں، در خدمت پتا تئیگا سک چہ من حمایت کتا، گوں الماس خان ءَ گفتگوانی کتا و منا نجات داتا۔ ہنی کہ اے سک وترا دوست منی کنگیں، گوں من سک لاپ مہربانی من جنگیں۔ ملکہ ءَ گوشت، الحذر چہ اے حرامزادگ، مبادا پریبا اے حرامزادگ برے۔ اگہ تو بگوشے، با خدای عالم، تا چہ دپا تئیگا بشکن تو کشگ بئے۔ امیر ارسلان گو، چما انشاءاللہ دگہ تعریف نکنوں۔ شی ہر قصہ داں نزدیک صبح یکا دگرا واجہ درد دل کت و امیر ارسلان چہ جاگہ پاد ات، گوشت چی قربان بوں، دگہ مرخص بفرمائے کہ بروں۔ صبح نزدیکیں۔ ملکہ چہ جاگہ پاد ات، دست امیر ارسلان گپت و چہ قصرا چہ ڈنا اتکاں۔ در خیابان ہبر کنان تاں، در پای کمند ہما دیوال رستاں۔ امیر ارسلان ملکہ من بغلا کت و دیمی چکت و چہ ملکہ خداحافظی کتی۔ واجہ قصہ شما دہ ہمدا گوش داری۔ من دنا ودی دگہ توار بندے پہ شما سرم کنوں۔ واجہ 24 دقتیں او 24۔ نی واجہ گوشی، او، ہمدا علامت کنیں، واجہ 24 دقیقہ، ہما 23، 24، سلامت باتے نا۔ چہ گیشتر ہم لہتے مردم 24، 25 دقیقہ گیشتر گوش ہم نداراں۔ لہتے برے برے روان رسان تو زانے 30 آں روان، 32 آں روان۔ بلے خیر، سلامت باتے، اللہ مہر۔